خدمت سے دعا بسم اللہ الرحمن الرحیم یا رحمان ہو یا رحیم بے حقے بسم اللہ الرحمن الرحیم یا رحمان ہو یا رحیم بے حقے بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج الہی سارے دن دی محنت قبول بابا جی رندا اے تمام خرچ بارگاہ وچ قبول مرحومین دے اللہ درجات بلند فرما تمام ذاکرین دی پڑھائی اساں حقیران دی نوکری اللہ بارگاہ وچ قبول بیمار دی بیماری دا واسطہ جدی بیماری دا نام ہے غیرت ترسیں میں اس بیمار دی بیماری دا نام چاہے جن شام جگر کھا گئی جائیں بدماشاں دے ہجوم وچ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹردی بچھی غیرت اللہ سید ساجدین علی زین العابدین تو سجاد جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہیں کر اللہ جانے بدماشاں چ ماں ٹردی کیویں کوئی ماتمی بیمارے صحت دی دولت عطا جڑیاں جھولیاں اولاد وسط سکدیں اللہ نہ لینے علی اصغر دا صدقہ ماتمی پتر دا گناہگار ہیں تو کریمیں بھائی دی بیٹی نو صحت کلی عطا گناہگار ہیں تو کریمیں محتاج دعا ہے اساں ظرف دے مطابق منگنے تیں شان دے مطابق عطا کرنے ساڈے ہاتھ خالی نہ لوٹن انہاں دی عزت و عظمت دا واسطہ ہی جنہاں دے صدقے کائنات بنائی دعائیں مستجاب فرما اللہم صلی علی محمد آل محمد ان للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ سیدان دے گھر دو قضیم ایک مرد ایک مشہور ہے ہاتھ کھول بے میں تیرے تے سوال کردا جائیں گھر جنازے ہوئے جنازہ تیری میں روئی بے بولو جڑے سارا دن انتظار ہی چلائیں تے انہاں دے جنازے چھوڑ کے چلے گئے وہ کڑا نہ آکھے جو میں حسین دا لگدا تیرا تے میرا کوئی مر جاوے میرے دیکھ اے بیبن تیرا تے میرا کوئی مر جاوے جڑے لوگ جنازے تو رہنے والا نن تو لوگ پوچھ دن گئے جو ہوئے جنازے چ رش کتنا ہے اپنے جنازے دا رش پوچھنا ہے اون دا جنازہ آونا ہے جڑا شام دے ہر موڑ تے پوچھ لے آباد رہے آباد رہے مجھا علم نہیں روندے سارے بندے بڑا تجربہ ہے 26-27 سال ہو گئے مظلوم دی سنا خانی کر دیا حاضر بندے دی حایت لیے اج دو قضیے پردن ذاکر جو وفا جناب عباس کے مخے میں درانا بے شک کوئی شک نہیں رشتے چھرائے علی دا پتر ہے تیری چٹی ڈاڑی دی قسمیں وفا ہوندے تو مخ گئی جو رشتے چھ لگ دی کچھ نہیں آباد رہے بھائی آباد رہے
مجال ہے میری، مجال ہے، مجال ہے میری۔ سردار اللہ اکبر، بندے زندگی منگدن سکھاں واسطے، اے او اے جے زندگی منگی اے دکھاں واسطے۔ پتہ نہیں اجے ہی بندے چپ کیوں ہیں، بندے جیندا نال نہیں نبھیندے، فضا قبراں نال بلا رہی ہے، آباد رہا ہیں، بندے شہرت نہیں گزریں دے، فضا جنگلات گزار رہی ہے۔ بچا میڈو ڈیک کہیں دی انتظاری بیر لگا وان، تک پتہ نہیں جو میں کہیں دے جنازے برآمد کروں۔ اے او فضا ہے کربلا تو کوفہ، کوفہ تو شام، چھتری شہر، 72 بازار۔ میں کو شیعہ ہی نہیں منے دا جنی سطر سے ہائے رکھی رے۔ اے او فضا ہے جتھاں علی دیاں دھیاں کھڑی ہیں، پردے دارا کہیں قدم چائے کہیں رکھائے، فضا ہوئے جائیں قدم نہ چائے، مدہ قدم چاواں کا شرابی دی نگاہ میری سین دے قدم تے بڑے بڑے، حد ہو گئی ہے وفا دی، آباد رہا۔ لکھ دفعہ صدقے مجالے، میں بسم اللہ کراں، قبولے الحمدللہ، تفصیل نہیں، وقت اتنا ہے، میں ڈھیر سارا لمبا سفر کر کے اس دعائیں والے گھر واسطے حاضر تھیاں، اور انہیں جنازہ دی قسم ہے دسن دی لوڑ بھی نہیں، پتہ نہیں میں کتنا سفر کرنا ہے۔ 3 ڈیوٹیاں ہو رہے ہیں جنازہ دیاں، رات دے 2 بجے تک میں ماتمی دے چہرے دی زیارت کھڑا کرے نا، مر جا وہا میں 17 نہ پڑا، بزرگا دین وچ مدینے دے زینب دی ماں بن گئی، کربلا آ گئی تا میرا بن گئی، آ گئی جا شرابی دے دربار وچ، اچ بی بی دے سر دی رضا بن گئی۔ کوئی آیا بیٹھے، رجب دی 28، حسین دا ٹرنا، کربلا حسین دا زمین خریدنا، 10 محرم شبیر دا کس بننا، 11 دی رات خیمہ کو بھا لگ بننا، 11 دی زیور، 12 محرم کوفے، 36 شہر گزار کے، شام چ آ کے، زندان چ رہ کے، قید نبھا کے، وطن وال کے، دوجی دفعہ علی دی دھی نال شام آ کے، ہوئے ایک منزل تا دکھا جتھاں علی دی اندھیاں گئیاں ہوئے، فضا نال نہ گئی ہوئے۔ اللہ اکبر، ایک منزل دسا بابا جتھا نال نہ گئی ہو، کوئی ایسی منزل نہیں، حد ہو گئی ہے وفا دی۔ میں ایک سو کر گئی، میں کہ حد ہو گئی، جلے دوجی دفعہ علی دی دی شام آ کھڑی ہے نا، تو شام دے بار رول کے مر گئی ہے، رت رو والا پھوپھی کو دفنا کھڑے۔ اللہ اکبر، حاضر بھائے، ایک مکان ہو سی، ایک قبر عالی ہے بابا، یہ 17 میں پچھلے دیہاڑے چکوال دے ریج پیا پڑھ دائیں، ایک سید اٹھی کھڑے مجمع دو مخاطب تھی کہ آخس امتی رومن نہ رومن، سیداؤں جدہ فضا دی غریبی پڑی جے سید رنے کرو،
اندے وڈے سارے احسان ہیں سیداں تے خدا گواہ کوئی حاشیہ رائی نہیں کر رہا ضرورت ہی محسوس کرا نہیں کیتی بطول دے پتر دے مشن وچ ایک بندہ ہی ہائے کرے میں مطمئن ذاکر ہاں اے قبر عالی ہے اے فضا ہے اے سجاد ہے جنہاں جنازہ آونا ہے پانی نہیں خون کھڑا روندا ہے ٹھڈا سا بھر کے دا کھڑا ہے ڈاڈی سجنہ دے دردوں میں مویا نال مردہ کوئی نہیں آ قبر چھوڑ وطن وال جلو پتھر دا کلے جائی ہائے نہ کرے قبر کو ہانا لا کے دے او رات رکی کہیں دا وطن کیڑا وطن رو کے دے مدینہ آدھی ون واس مدینہ میرا ہی ہو مدینہ ہے جتھائیں رول موئی دی قبر ہے واہ بھائی واہ واہ بھائی واہ میرا مدینہ ایو اے جتھیں رول موئی دی ان پیو تے پتر وطن دو ٹرین جتنے تائیں نظران دے رہے ہیں بشیر دے دھی رہیے کن نیند نہ کر جلے اکھاں تو جل ہوئیں قبر تے ہاتھ رکھ کے آدھی بیٹھی ہے ایک لحظہ تو قبر ہی چھپا ہے رہا اٹھی دیکھ وطن آلے وطن آتے بھلے ہوئے دے خلا وطن نصیب ہونے او بھلے ہوئے دے تر گئے تیرا ہے گئی پچھے یہاں کیا کر دی ہائی قرآن پڑھ دی پانی بھر باندھی آئی ظاہر آمینا پانی پلاوے آ اجرت واسطے لوگ جے بچ ہاتھ پا مینا کنڈ کر کے آکھے آ میں منگڑا لا دائی نہیں ضعیفہ پانی جو پلائی اجرت نہیں گر نہیں آکھے آ دعا منگو سالا رات رکو انجے سے او جنا شام جگر کھا گئی ہے میرے سجاد رات واہ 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 بھائی واہ واہ بھائی واہ میرے حصے دے آنسو آ گئے جیڑا دیکھدا ہے وہ روندا ہے جیڑا حاضر نہیں اوکو نہیں پتا میں واسطے دیکھ کے کدی نہیں روایا جو بی بی دا واسطہ ہی تیل اکبر دا واسطہ ہی نہیں میرا ویر اے او واسطے جنہ کو اللہ ہی رد نہیں کردا بندے غافل ان مجلس وچ میں واسطہ دیواں تیری ہائے نہ تھیوے میں مجرم ہاں تو ہی مجرم ہے یا مجلس اتھو تھا یہ نہ ہے ان دا نام مجلس میں کائنات قربان کراؤں مر جماں میں سترہ نہ پڑھا آزادار میرے مولا دا 35 سال تھوڑی جتنی زندگی نہیں تے قبر تے بیک مورخ آل محمد علامہ غلام حیدر کلو مر بسم اللہ دا ثواب امنے اے 70 پڑھ دے ہیں قبر تے بیٹھیے گلائن بیٹھی کر دیئے جی میں ماما دھی آمنے سامنے بیٹھ کے کر تے کو گرمی ہو سی تو تھک پیا ہو سے ہیں کربلا تے شام تو زیادہ نہیں آدھی بیٹھی ہے جدہ دنیا تو ٹوسا تیرا نانا یاسی تیرا بابا یاسی میرا حسن یاسی میرا حسین یاسی شبیر آکے آکے اممہ اپنی دھی کو چکی رہی نو ملا تے میری ہکل لی آئی کوئی میری بھی دی خبری ہے یا کوئی نہ آباد رہا ہے وارو مرا لے اللہ اللہ دھمی ویلے علی دی دھی دی قبر اللہ اکبر دین ڈھلے ہا معصومہ دی قبر ایک دن شب جمعہ شب جمعہ مسافراں والے قبرستان دے باروں ڈی لتھس ایک شامی تو پوچھیا حسین دی زخمی کرنا والی دھی دی قبر کیڑی جیندے اتھا درد ہے اوندی ہائے تھی سی جڑا جنازے چایا بیٹھے
اے شامیہ دے ضعیفہ آج سوکھی اے لب پوشی ای قبرستان اچ لگی ون وارسا لنی قبرہ تے دیوے بلدے پائے حسین جیڑی قبر تے دیوار نہ پیا بلدہ ہوئے سمجھ وجہ یا حسین دی دھی دی قبر ہے واہ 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 تک پچھنا نہ پوشی واہ سمجھ وجہ یا حسین دی دھی دی جوانی ہوئی قبر ہلی ہے ڈاڈی جی مری ڈاڈی تھک پونی ضعیف ہے نائی کر آدھے میری نوکری ہے جتنے تک زندگی دے ساہن میری نوکری ہے ڈاڈی وہ سن میں آئے ہک رستہ شام جو مدینے میں دے آدھے میں دے شیعہ سڑ میں دے میں دے دیکھے کباری چلو کے پیا دیے جے ویندے تا کدا ہی راہ نالی لگی آئی کار آدھیے وجہ دسا آدھیے متا کوئی مدینے چو آندا پیا ہوئے اونے کول پوچھی آئے رات روک گئی ایس یا جا رون دا ودھے میرا سجاد شاباز سوکھا کرتا شاہ رات روک گئی یا جاں گزر گئے دیہاڑے 35 سال مک گئے اج 24 کل 25 اور نہ کر ذاکر مولوی تے منت نہیں بھی قبر سوکھی ہو سیا ہنج دا پتا قبر اچ لگ سیا محمد ہی کھڑی راسی جنت دے دروازے تے اکسی میرا اللہ میں نہیں ویندی جنت اتنے توڑی جتنے تائیں میرے حسین دے رو بڑا لے آباد رہیں آباد رہیں کیا بات ہے کہیں اجر نہیں دے منا رسول دی دھی اجر دے منا پنجی محرم دھمی دا ویلا علی دی دھی دی قبر بابا پہلا ختم قرآن دا کیتا کوشش کیتی اس جو میں اٹھا نہیں اٹھی سکی قبر تے جھان پئیے ٹھڈا صابر کیا کس آلیا پک لگ گئے نوکری موکری کوئی تو بیٹھے جن دی ہائے تیسی نوکری قبر ہلیے اماں تو کوئی بے وارث ہے کہ کچھ نہ میرے سجاد دے باکر دے لخت منہ پھر گئے مدینے مالک سیت دے بھی ٹھڈا صابر کیا کہ سجاد داڈی سڑیں دی ای میرا آخری ویل میں بچ دی دا تو تھک بھی ہیں رات رو منا لے دی کیڑی حالت ہے زہر ملی آئیے اٹھے نہ دیکھ میں دو دیکھ زہر بابا ان آزاداراں کول میں پوچھنا جائے شام دے بازار بغیر برکے دے ماں بہ کے ٹردی دیتی ہے ان کا جگر زہر جو کا بچ گیا بچ گیا جگر کپیت کے باہر کیا جناب محمد باقر علیہ الصلوۃ والسلام قریب آ کے دن بابا رت نہ رو غریب آدھے اتھے ہی روساں قبر وچ بھی حشر تائیں روساں اے نہیں رک دی بابا کو دنیا دا وکھرا در دے ٹڈا صابر کیا دے زمانے دا دستور ہے بھرا بھینا دے راج بنے نین دنیا دا ایڈا وڈا غریبا شام غریبا آئی میری بھین میرے سلام دو ہائی رو رو کے کھڑیا دی اکبال اکبر دا قاتل میرا داج لٹ گئی ہے وہ بھین لٹی گئی ہے میں نہ رو آن کون واہ بارو منا لے میں تاکہ تھکے بیٹھے ہو
لال جی بابا بچتا نہ پہلے لگا میں شام دادی دا آخری ویلے قدمہ تے جان پہ شام فرمائے وننا ضروری ہے شریفہ کو احسان نہیں بول ات پیو پتران دیا گلاں اتھا قبر تے بابا ہاں اللہ کے پیا دیے ترائے ساڈ مارے مجھا کوئی نہیں آیا اے پردیس میں ہکلیا آدھی پیے جائندہ کوئی نہ ہوئے دفن تغو ہی تھی ویدے اللہ اکبر آدھی وارث نہ بنن تا لوگ تانے لے سی نوکری کریں دی رہیے رول کے مر گئی بیوہ بہا سونا لگ دے ماتا مزادارا اللہ اکبر وطیو جی اوین کی تس شام دی نگری حلی کیڑا وین آدھی پہیے کیڑا دکھے جیڑے دکھے تو میں بھائی وال نہ رہی سجاد کانڈ تے جھلیں دارے میں ہتھاں تے جھلیں دارے ہوں دی کانڈ زخمی آئی میرے ہاتھ زخمی ہیں ممبر دی عظمہ دی قسم کہ بھولن اللہ دی دائی نہیں جے کو حسنین ماسرے نے یہ نہیں بھول دی خدا گواہ ہے اجگل موکی نے یہ حق اللہ یہ داری میرے سلام اے نسی آنکھا جو سجاد ہیں اے میں ڈٹھیستے آنکھس آپ آئیں بابا نہیں آیا آدھے زہر ملی ہوئی آدھے داری گلے نہ دے میرے بابے داو کٹ جائے مجھے گردے ٹکڑے کفیر کے باہر پیانے آدھے بچدی نہ چھیکڑی ویلے ملا دلا میں نو شام دا سنگتی ملا روڑا لے ازادارو میرے امام نے اگلی دلال کی دیئے لگتوائے کبر دے دھڑیئے راش کر گئی دلیا مال گیا دے دادی والا آگے میں کچھ شام کھا گئی ہے بابا زندگی ہوئے بابا دعا کر چھڑے سن لو کر دیا کی جمعین لو کر جوا آدھے دادی کلا تیدہ جنازہ جوا وڑا لا کوئی نہیں راش وفا کوئی رو گیا دے دادی کیوں جہی حالت بڑھئی ہے بی بی آدھے سجاد ودا غری سبابا اون دل نال جنازہ ضرور پڑھاوے
ماتم کرو جڑے جوان بیٹھے ہو, میں نوکر جو ہاں, اچھا میں نوکر جو ہاں, ہاتھ کیوں بل دیا دے یا یا بھلا حسین دواز تائی میرے بابے ہوندی سال دی محنت آدھی بسم اللہ میرا حسن یا میرا حسین آدھے نا دادی میرے دیکھ زندگی ہوئے نا دادی وطن تو دوڑ ملا تنی جوانی دی قسم جدہ دوڑ نام ملیات کام گیا آواز یہ کفند باد باد چھوڑ اگر میں دے ہوئے نا ہوئے لے ہوئے اپنا مقدر میں اتھو ہی کوین پڑھ دا تواری جتی چوم کے قدمہ دیا دلا کیا دے ساری زندگی تواری نوکری کریں دی رہی ہے ہن دنیا تو ٹر گئی ہے حکم دیو اسما دی میت وطن تے نہیں دے ہے میرا وطن ہے میرا گھر ہے تیرے مزاج تو واقف ہاں اجا باگر کوئی نہیں بولا علی دی دھی دی قبر ہلی ہے قبر چوہڑ بلان دے ونجن دے جنہاں دے جیندے ہوندے او وطن دے گھر وے دے ماں دی میت چائی بڑے رو بیٹھے
پتر ماں دی میت چائی سا کٹ گنو اگلا وین وڈا اوکھا ہے پتر ماں دی میت چائی تھوڑے اتنے سوال کرے نہ دنیا علی دی دھی کول چھوڑی سیدہ قبر میں سوما دال کیوں ہے دود ماں دی میت چاہیے دہا یا ماں سوما دی قبر تو میت گزری ہے جنازہ جھکنا شروع ہے دود ماں دی میت رکھیے امام دے قدماں تے ہاتھ لائے آدھے ماں دا میت بعد اتنے ساں فان باقر امام واپس آئے بابے دا سر جھول چ پائے میرے امام نو خون دی الٹی آئیے دھیاں اتے چھڑیے ہٹاون والے بھرا کو سجا تیرا چنگا مقدر دھیاں جھڑیاں بھرا ہٹے دے آئے سدا کوئی حسین دیدی معصوم قاتل ذرا مارے دھی جھنے ظالم ہٹاوے آباد رہے میں سر جھولی چا وسیطاں کیتیاں دستارے امامت باکر دے حوالے اللہ گواہے فرمائے بھینا دا خیال بھراوہ دی پارات رون تیرے مقدر دائے انا للہ و انا الیہ راجعون تر گیا تیرا میرا امام امت نہیں آو غسل ملیا کفن ملیا مل گیا غسل دھیاں دے وین پتراں دے وین اللہ گواہ باقر امام دتا ہے کفن دا رنگ گلابیا وات بیا کفن پوائے کفن دا رنگ گلابیا میت تے جان کے آدھے بابا تیری منت کرے نا تو نے ہن تا رات نہ رو آباد رہے رو رو کے آدھے تو نے ہن تا رات نہ رو بابا بیا تردا ہے دنیا تو کوس کفن گئی وچ خون دے بابا سنجنی جان سجنا تو بازار دا بننا ہے او امیر او دی ہے نہیں دی اللہ اکبر اللہ اکبر سارا دے وہیں پیان آئیں سارے رون دے پائیں اللہ گواہے یا نور دیا ماریا لتھیاں پہلے پہلے آواز آئیے میں محمد وات آواز آئیے میں علی میں حسن وات آواز آئیے میں کربلا دا غریب حسین میں مہاری بچلے دی میت دے آیا جیڑا شام دے ہر موڑ تے قسم میرے دیکھو جوانی ہوئی اللہ گواہ سارے آن دے رہے وات وین آئے کانڈ کرو مہاری بھی میں دے وینی میں آپ کرے میاں ایک کون علی دی دھی آلی ہے جیلے سجاد دی میت آئیے دکھائے کفن دا رنگ گلابی آج ہن بھئیے ماتم کر کے آدھیے پیا کفن چلوں میں میری چادر کو میرے دردان دا غم خارے میں سمجھ گئی دیکھو نہیں بھولیا شام والا
بازار آدھے تیدا اوٹھ تو لہکے پیدل ترنا نہیں بھول سنگدا بیمار بھی آترائے دی پورے کرلا یار جنازے کرلا جنازے علاوین آباد رہویں آباد رہویں بابا آگے لائے آؤ آگے لائے آؤ خیرات مریض دا جنازہ اے ہوں دا جنازہ جڑا پھپھیا نال اللہ اکبر اللہ اکبر سلوین قبول ہونی سارے بندے سر دا پرسا سید ساجدین دا ماتم کرائے رو کے پیا دے تیدا اوٹھ تو لہ کے پیدل ترنا نہیں بھول سنگدا بیمار بیا ترائے دی پورے مقتول دمشق دے او موڑا دا اسلام دوی رماری جائے پیو دیلا شدو جھڑکا جھلیے میں او ہاں دردان ماری باقی را دے رات رو